یار، موٹر سائیکل میݙا خراب تھی ڳئے، سویر دا زور لا لا تھک ڳیاں، سٹارٹ نہیں تھیندا۔ اوئے، اے حال ہے، پتہ نہیں کیا ہے، اے سویرے تاں میں بھڑوائے، ہݨ اے حال، سٹارٹ نہیں تھیندا۔ اے ݙیکھ۔ او یار، ݙیکھ ہاں میݙا ٻچہ، کیا ہے سی؟ چاچا، کیا ہے سی؟ ݙیکھ ہاں، اے میں تاں سویر دا سٹارٹ کر کر تھک ڳیا، سٹارٹ نہیں تھیندا۔ کھڑی تاں ہر شے ٹھیک ہے۔ ٹھیک کھڑی ہے۔ ولا ہک دفعہ زور لین۔ کیویں بھڑوائی؟ اے بھاڑ بھائی، اے حال ہے۔ سٹارٹ نہیں تھیندی۔ کیا کرے بندہ ہݨ؟ کیا کرے؟ میکوں تاں سمجھ نہیں آندی۔ دھکا مار مار تھک ڳئے۔ تھیسی کیا پتہ نہیں۔ پتہ نہیں کیا ہے سی، سٹارٹ نہیں تھیندی۔ اے ݙیکھ، اے حال ہے۔ خجل تے گھلیندے ودے ہو۔ گھیل گھیل تھک ڳیا، حال سٹارٹ نہیں تھیندی، پلگ وی صحیح ہے، ہر چیز صحیح ہے۔ کھڑی ہر شے ٹھیک ہے۔ حال ویچو ہی ترٹے کوں تے کتھی ہونے۔ ترٹے کوں جو ویچاں پچھے ہݨ مولا سوکھیاں کی نہیں، اللہ دا بندہ۔ نہیں جو ویسی بس۔ جا خرچہ کرو بھائی، کوئی چوکھا ہی نہ ہوتا۔ نہ، اڳوں چنڳا بھلا خرچہ تھیندے، اتنے پیسے ہووے نا تاں میں ایکوں دریا اچ نہ سٹ کے ٻی گھناں چا۔ پٹرول ہے، پٹرول ہے، پٹرول۔ پٹرول وی ہے، سب چیز ہے میݙا ٻچہ۔ اے ݙیکھ، ٹینکی بھری کھڑی ہے، پٹرول۔ پٹرول دی تاں ٹینکی فل ہے۔ کوئی سٹارٹ کیوں نہیں تھیندی؟ میکوں تاں اے سمجھ نہیں آندی، کر کر تھک ڳیا، نہیں تھیندی۔ اے پتہ کیا؟ بس ہݨ سمجھ نہیں آندی کیا کرے۔ اے چابی کتھے، چابی لئی وی؟ چابی تاں کان وی لئی۔ چابی تاں لؤ۔ بس اے حال ہے، چابی ہتھ اچ ہے، میں ایویں سویر دا ایہو سٹارٹ کر کر تھک ڳیا۔